با سلامی گرم به یکایکتان دوستان خوبم، شالوی گلخوجی هستم و من روزا ساعتی 10 با وقت پراگ، ساعتی 12 با وقت مسکو و 14 با وقت دوشنبه در خدمت شما عزیزان با خبرهای تازه تشکر میگویم که دویم ما رو تماشا میکنید. قربانعلی عبداللهیف افوزخوان شناخته و هنرمند مردمی تاجیکستان را در زادگاه شهر وحدت امروز به خاک سپاریدند. این هنرمند روز 11 ینور در 57 سالگی در دوشنبه درگذشت. سبب مرگ او اعلان نشده است. به گفته پیوندان او بیش از 2 ماه اخیر بیمار بود و در بیمارخانه سیرتی دوشنبه طبابت می‌گرفت. این معلومات نیز نشر شده است که وی 2 هفته اخیر زیر دستگاه نفسی صنعی بود. افوزخوان بیش از 30 سال روی صحنه بود. تا سال 2014 در انسامبل دریای بسته به کمیته تلویزیون و رادیوی تاجیکستان فعالیت داشت و بعداً به شهر کراسنوداری روسیه کوچید، جایی که نزدیکانش کار و زندگی میکنند. پیوندانش گفتند عبداللهیف میخواست امسال به سفر حج برود. همکاران ما در مراسم جنازه این هنرمند سرشناس شرکت داشتند و در برنامه خبری گزارش را بعد از 3 ساعت دیگر برایتان تقدیم خواهیم کرد. دادگاه نهایی سینای دوشنبه اودینه حیدر و ساکن شهر ترسونزاده را برای از بکارت محروم نمودن جان 4 سالش به 11.5 سال زندان محکوم نمود. دادگاه او را به قصداً رسانیدن ضرر وزنین به سلامتی مجرم شناخت. دفتر مطبوعات دادستانی کل تاجیکستان خبر می‌دهد که محکوم شده در اول ماه اوگوست سال گذشته به هنگام خواب بودن جان خردسالش با سبزی پرده بکارت او را ویران کرده است. محکوم شده در بیاناتش اقرار کرده است که توسط این جنایت میخواست دخترچه خردسال و مادر او را در جامعه شرمسار کند. رادیوی آزادی درباره این قضیه ماه سپتامبر سال گذشته گزارش نشر کرده بود. آن زمان مادر دختر بچه ساکن 25 ساله شهر ترسونزاده گفته بود در آغاز ماه اوگوست به ناموس دختر 4 سالش دست درازی شده است. وی در این حادثه خواهر و برادر شوهر سابقش را گمان بر کرد. دختر خردسال را طبیبان مجبور شدند 4 ساعت جراحی کنند. در تاجیکستان تجاوز به ناموس بخصوص با نابالغان جنایت سنگین به شمار می رود. ماه‌های اخیر چند حادثه تجاوز به ناموس و عملهای شهوانی نسبت به خردسالان در کشور رسانه‌ای شد. حالا در تاجیکستان طرح اصلاح را به قانون عائله آماده کردند که نسبت به افراد گناهکار به بدرفتاری با نابالغان جزای سخت‌تر را پیش بینی میکند. آزیا پلوس از قبل شهرداری می نویسد که ساکنان دوشنبه برای استفاده نیروی برق از شرکت برق تاجیک 95 میلیون سومانی قرضدار می باشند. سال گذشته مصرف برق در پایتخت 2 میلیارد و 300 میلیون کیلووات ساعت بوده است که در قیاس به همین دوره سال 2019 78 میلیون کیلووات ساعت زیاد می باشد. به قبل منبع 60% از برق مصرف شده در مرکزهای برق و گرمیدهی دوشنبه استحصال شده است. منبع می افزاید پایتخت تاجیکستان در یک شبانه روز به 6 میلیون و 300 هزار کیلووات ساعت برق نیاز دارد که برابر با 10% از کل برق تولیدی در کشور می باشد. یادآور می شوم که از 5 ینور به این طرف در تاجیکستان لیمیت برق جاری شده است. دسترسی به برق برای ساکنان روستا از نیمه شب تا سحر محدود گردیده است. مقامات تاجیک میگن فعلا لیمیت به پایتخت داخل ندارد، ولی در صورت سرفکارانه استفاده نبردن نیروی برق احتمالاً ساکنان پایتخت نیز آن را با محدودیت خواهند گرفت. بعد از حدود 10 سال برنامه ریزی و جستجوی سرمایه گذار با سازی نیروگاه آبی برقی قیراقم در شمال تاجیکستان با سرمایه گذاری اتحادیه اروپا روی دست گرفته شد. فیض‌الله عوضف رهبر اداره آبانبار و نیروگاه قیراقم به رادیو آزادی گفت همه 6 چرخه عوض و تقریبا تمام تجهیزات تکنیکی نیروگاه نو کرده خواهد شد. و همچنین افزود حدود 80% کارهای اساسی را متخصصان تاجیک و 20% آن را متخصصان اروپایی انجام میدهند. اما نوسازی تجهیزات نیروگاه در ماه مارس امسال آغاز خواهد یافت و به کمبرقی امروزه تاثیر نخواهد داشت. نیروگاه آبی برقی قیراقم در رود سیر یگانه منبع بزرگ تولید برق همچنین آبانبار اساسی برای زمین‌های ازبکستان و قزاقستان است. حالا مسئولین نیروگاه میگویند نوسازی نیروگاه در مجموع 57 ماه ادامه کرده در نظر از سال 2023 انجام می‌یابد. بنا به معلومات رسمی شرکت اروپایی جی رینیوبل انرژی برای تجدید قیراقم 150 میلیون دلار اختصاص داده. در این باره ماه اپریل سال 2019 با شرکت برق تاجیک سازشنامه به امضا رسانیده است. تاجیکستان بیش از 5 میلیون دلار این مبلغ را چون کمک به بازگشت و حدود 100 میلیون دلار را قرض امتیازناک دراز مدت دریافت کرده است.
дар шаҳри ростови лаби дони русия дар пай таркиши баллони газ як зодаи 21 солаи тоҷикистон ба ҳалокат расидааст. Таркиш шаби 7 январ дар дукони шаурмофарӯшӣ ба амал омад. ҷавони фавтида дар ин дукон кор мекардааст. Дар пай таркиш дукони шаурма ба дунболи он дуконҳои дигари павилион ба коми оташ рафтанд. Ба маҳалли ҳодиса 38 наҷотдиҳанда сафарбар шудаву баъди чанд соат онҳо тавонистанд алангаи оташро хомӯш кунанд. расонаҳои русӣ менависанд ки муҳоҷири тоҷик 100% баданаш сӯхтаву дар беморхона ҷон додааст. ҳамчунин гуфта мешавад ки ҳангоми сӯхтор бархе аз муштариён ҳам зарар диданд. мақомоти тафтишотӣ барои муайян кардани сабаби таркиши баллони газ шурӯъ карданд. дар ҳамин ҳол додгоҳ як сокини 42 солаи Магнитогорскро барои таркондани мошин ва суиқасд ба ҷони шаҳрванди 34 солаи тоҷикистон гунаҳгор шинохтааст. муҳоҷири тоҷик дар бозор кор мекард ва моҳи августи соли 2019 мошинаш замоне таркид ки ӯ дарашро кушод. ҷабрдидаро бо захмҳои пой дар бемористон бистарӣ карда табибон аз марг наҷот доданд. додгоҳ Сергей Степановро ба 11 соли зиндони низомаш сангин маҳкум кард. Степанов ҳамчунин бояд ба ҷабрдида 800 000 рубли русӣ товон пардозад. идораи федералии тафтишоти амрико ё худ FBI ҳушдор додааст ки шояд 20 январ дар рӯзи савгандёткунии президенти мунтахаби ин кишвар Ҷо Байден дар саросари Иёлоти Муттаҳида эътирозҳои мусаллаҳона барпо шаванд. дар изҳороте ки FBI рӯзи душанбе ба расонаҳо дастрас намуд зикр шудааст ки эътирозҳои мусаллаҳона дар марказҳои 50 айолати амрико ва аз ҷумла дар назди бинои конгресси амрико дар шаҳри Вашингтон мадди назар гирифта шуданд. дар аксари айолатҳои амрико ба истиснои шаҳри Вашингтон ҳамроҳ бо худ нигоҳ доштани силоҳ амали ғайриқонунӣ ҳисобида намешавад. муаллифони изҳорот таъкид карданд ки эътирозҳо аз 16 то 20 январ имконпазир мебошанд. дар Вашингтон баъди ҳамла ба бинои конгресс чораҳои иловагии амниятӣ андешида шуданд. рӯзи 6 январ ҳангоми юриши тарафдорони президенти амрико Дональд Трамп ба бинои конгресс 5 нафар ба ҳалокат расиданд. дар ҳамин ҳол президенти мунтахаби амрико Ҷо Байден рӯзи 11 январ иброз дошт ки хавфе надорад ва омода аст 20 январ дар назди бинои конгресс макони анъанавии савгандёткунии президентҳои амрико савганди раисаҷумҳурӣ ёд кунад. созмони ҷаҳонии тандурустӣ пешбинӣ кардааст ки сарфи назар аз оғози барномаи ваксингузаронӣ ба эҳтимоли зиёд масуният ва ё иммунитети дастҷамъӣ дар муқобили COVID-19 ҳосил нахоҳад шуд. намояндаи баландмақоми созмони ҷаҳонии тандурустӣ Соумия Сваминтан рӯзи 11 январ гуфт: мо ваксингузаронӣ ба қишрои осебпазиртаринро шурӯъ кардем, вале ба эҳтимоли зиёд дар соли 2021 мо ба марҳилаи ба истилоҳ масунияти дастаҷамъӣ нарасем. моҳҳои ахир дар амрико, аврупо ва осиё чораҳои шадиди маҳдудкунанда ҷорӣ шуд, вале сироят мутаваққиф нагардид. бо фарорасии фасли зимистон шумораи афроди мубталои коронавирус афзоиш ёфт. аз ин рӯ ба қавли донишмандони созмони ҷаҳонии тандурустӣ барои мутаваққиф намудани пандемия ваксингузаронии 70 то 80% аҳолӣ зарур мебошад. созмон умедвор аст ки ба ҳамин зудиҳо ваксингузаронӣ дар кишварҳои камбизоати олам оғоз ёбад. Брюс Айвард, мушовири дабири кулли созмони ҷаҳонии тандурустӣ, аз ҷаласаи байналмилалӣ даъват кард ки ба мамолики камбизоат ваксинаи зидди коронавирусро тақдим кунад. додгоҳи вилояти Самара ҳукми ихроҷи Саидасрор Мирзоев, раҳбари ҷамъияти тоҷикони ин вилоятро бетағйир боқӣ гузошт. мақомоти ҳифзи ҳуқуқ ҳақ пайдо карданд ки дар вақти дилхоҳ Саидасрор Мирзоевро ба Тоҷикистон ихроҷ кунанд. додгоҳи ноҳияи Совети шаҳри Самараи Русия рӯзи 23 декабри соли 2020 раҳбари маркази тоҷикон пайвандро ба риоя накардани қоидаҳои будубош дар Русия гунаҳгор ва ба ихроҷ аз қаламрави ин кишвар маҳкум кард. пайвандон ва вакили мудофии ӯ мегӯянд парванда беасос буда бо талоши як гурӯҳи тоҷикони манфиатхоҳ дурӯ шудааст. дар қарори додгоҳ гуфта мешавад Мирзоев эътироф кардааст ки ба қонуншиканӣ роҳ додааст, яъне мебоист қаламрави Русияро тарк мекард, аммо аз он берун нарафт. ҳам наздиконаш ва ҳам баъзе аз расонаҳои русӣ изҳори ҳайрат мекунанд ки Саидасрор Мирзоев аз соли 1993 шаҳрванди Русия аст ва ҳеҷ гуна муҳлати муайяни будубош нисбат ба ӯ татбиқ шуда наметавонист. Александр Паулов, адвокати Саидасрор Мирзоев, мегӯяд аз қарори додгоҳи вилоятӣ ба додгоҳи кассатсионӣ шикоят хоҳанд бурд.
و بینندگان عزیز، میدونم که حالا اکثریت شما بازم درباره راه و مرزها و پروازهای دائمی بین تاجیکستان و روسیه میپرسید، ولی باید بگم که تا همین لحظات در این زمینه یگان خبری نو نداریم. مثل پیشتر پروازهای چارتری بین دو کشور هنوز هم ادامه دارند و اگر خبری توضیح شد حتما شما رو در جریان خواهیم گذاشت. در همین حال ازبکستان و قرغیزستان نیت دارند در هماهنگی با مقامات توجیک حرکت اتوبوس را در مسیر توشکند اوش دوباره برقرار کنند. در این باره در لایحه فرمان پرزیدنت شوکت میرزیویف درباره رشد سیاحی و حج در ازبکستان ذکر شده است. طبق لایحه سند ازبکستان تصمیم گرفته است که در آینده نزدیک با مقصد رشد توریسم در خطسر توشکند اوش توسط سوخت تاجیکستان حرکت اتوبوس را به راه ماند. قرغیزستان و ازبکستان مارت سال گذشته بنابر پاندمی انتقال مسافران را قطع کرده بودند. نظام قبلی عبور از مرز قرغیزستان و ازبکستان از 1 سپتامبر سال گذشته برقرار کرده شد، اما فعلا تنها پروازهای هوایی انجام می شوند. در عین زمان در طرح قرار پرزیدنت ازبکستان همچنین راه اندازی حرکت اتوبوس‌ها از سمرقند و بخارا، تاشکند و ترمیز به دوشنبه و خوجند پیش بینی شده است. باید گفت بعد سفر شوکت میرزیویف به دوشنبه در سال 2018 بین شهرهای زیادی این دو کشور روای اتوبوس‌ها تشکیل شدند، ولی ارزان بودن تاکسی‌ها و همچنین پاندمی کرونا ویروس به انتقال مسافران توسط اتوبوس مانع ایجاد کرد. و بینندگان عزیز، چون همیشه در پایان صحبت برای شما درباره قربی اسعار خارجی میگم، بانک ملی نرخ $1 رو امروز 11 سومانی و 30 درم و 1 یورو رو 13 سومانی و 72 درم مقرر کرده است. امروز 12 ینور 1000 روبل روسی رسم 150 سومانی و 10 درم نرخ دارد. سپاس میگم که ما رو تا آخر صحبت تماشا کردید. خبرهای بیشتر از این رو داریم که در برنامه خبری 3 ساعت پس تقدیمتون میکنیم. روز خوب داشته باشید و برای کار.